مصحف هينوك ترجم راسي لاس غاشانه يماتو سالا مصحف كفل 5 يه كفل منم انكون اجر بيهونم بزو تقامي مراجعوچ አሉት ታሪኩ ከዋናው ታሪክ በጥቂት አመታት የዘገየ ነው هينوك ይህን መጽሐፍ ከጻፈ ከጥቂት አመታት በኋላ ወደ ሰማይ በመነጠቁ ምክንያት ማቱሳላ የቤተሰቡ ዋና ሆኗል። ከዝግጅታችን በፊት ቻናላችንን ሰብስክራይብ እና የደውል ምልክቱን መጫኑን አይርሱ። ማቱሳላ የበኩር ልጅ ሆኖ ላሜህም አድጓል። በ106 ቁጥር 2 ላይ ኖህ ብለው ስም ስላወጡለት ልጅ ማብራሪያ እናገኛለን። ኖህ ሲወለድ ነጭ ወይም ወደ ነጭ ያደላ ጸጉር ሲኖረው አይኖቹ ሰማያዊ እንደነበሩ ይገመታል። ይበልጥ የሚገርመው ደግሞ ይህ ያልተለመደ መልኩ ከኮበለሉት መላእክት ጋራ የሚያመሳስለው መሆኑ ነው። ምናልባት ከሄኖክ ሚስቶች አንዷ እንኳን የኮብላዮቹ ዝርያ ካለበት ላሜህ ባለ ነጭ ጸጉር ልጅ መውለዱ የሚያስገርም አይደለም። ላሜህ ግን በልጁ ግዳ መልክ ተደናግጦ ወደ አባቱ ወደ ማቱሳላ ሄዶ ነበር። ይክፍል በማቱሳላ እንደተጻፈ የሚታመን ሲሆን ዋና መልእክቱ ስለ ልጁ መወለድ ለአያቱ ሄኖክ የገለጸበት ሳይሆን አይቀርም። ሄኖክም በተራው ለደብዳቤው ምላሽ የጻፈ ይመስላል። ማቱሳላ ወደ ሄኖክ ሄዶ እንዳገኘውና እንዳናገረውም ቢጽፍም ምናልባትም ላሜህን ለማሳመንና የጽሑፉን ተአማኒነት ለመጨመር የተደረገ ጥረት ይመስለኛል። በ107 ቁጥር 3 ላይ የኖህ ስም አወጣጥ መጠቀሱ ትልቅ ቁም ነገር አለው። ምክንያቱም ኖህ የሚለው ቃል በኤብራይስጥ ምቾት የሚል ትርጉም ያለው መሆኑ ነው። ከዚህ ጋር የሚጣጣም ታሪክ በዘፍጥረት 5 ቁጥር 29 ላይ ይገኛል። የማቱሳላ መጽሐፍ ከነዚህ አቀናትም በኋላ የሄኖክ ልጅ ማቱሳላ ልጁን ላሜህን ሚስት አጋባው። ከርሱም ጸነሳ ወንድ ልጅ ወለደች። ልጁም ሰውነቱ እንደበረዶ ነጭ ሆነ፣ እንደ ጽጌረዳም ቀይ ነው። የራሱም ጠጉር እንደ ጥጥ ነጭ ነው። አይኖቹም ያማሩ ናቸው። በገለጣቸውም ጊዜ ቤቱን ሁሉ እንደ ፀሐይ አበራው፣ ቤቱንም ሁሉ ፈጽሞ አበራው። ካዋላጅቱም እጅ በተነሳ ጊዜ መናገር ጀመረ። አፉንም ከፍቶ የቸርነት ጌታ የእግዚአብሔር ምስጋናን ተናገረ። ከልጁም የተነሳ አባቱ ላሜህ ፈርቶ ሸሸ። ወደ አባቱ ወደ ማቱሳላ መጣ፣ እንዲህም አለው፦ እነሆ ልውጥ ልጅ ወለድሁ፣ እንደ ሰውም አይደለም፣ የሰማይ መላእክት ልጆችን ይመስላል። ፍጥረቱም ልዩ ናት፣ አንደኛውም አይደለም። አይኖቹም እንደ ፀሐይ ጨረሮች ናቸው፣ ፊቱም ባለ ግርማ ነው አለ። ከመላእክትም የተወለደ ነው እንጂ ከእኔ የተወለደ አይመስለኝም። በዘመኑ ድንቅ ሥራ እንዳይሠራ ብዬ እፈራለሁ። መኖሪያው ከመላእክት ጋር ነውና ወደ አባታችን ወደ ሄኖክ ትሄድ ዘንድ ከእርሱም እውነተኛውን ነገር ትሰማ ዘንድ አባቴ ፈጽሜ እለምንሃለሁ። ማቱሳላም የልጁን ቃል በሰማ ጊዜ እኔ በምድር ዳርቻ እንዳለሁ ሰምቷልና ወደ እኔ መጣ። ያለቀሰ ነበርና ሰምቼ ወደ እርሱ ሄድኩ፣ እንዲህም አልኩት፦ እነሆ ወደ እኔ መጥተሃልና በዚህ አለሁ። እርሱም ስለ ታላቁ ነገር፣ ስለ ቀረብኩበት፣ ስለ ጭንቅ ራእይም ወደ አንተ መጣው ብሎ መለሰልኝ። አሁንም አባቴ ሆይ ስማኝ፣ ፍጥረቱ እንደ ሰው ፍጥረት ያልሆነ መልኩም ከእንቁ ይልቅ የሚነጣ ከጽጌረዳም የሚቀላ የራሱ ጠጉር ከጥጥ በዝቶ ይልቅ የሚነጣ አይኖቹም እንደ ፀሐይ ጨረር የሚያበሩ ለልጄ ለላሜህ ተወልዷልና አይኖቹንም በገለጠ ጊዜ ቤቱን ሁሉ አበራው። ከአዋላጅቱም እጅ ተነስቶ አፉንም ከፍቶ የሰማይ ጌታ እግዚአብሔርን አመሰገነ። አባቱ ልጄ ላሜህን ፈርቶ ወደ እኔ መጣ፣ ከሰማይ መላእክት የተወለደ መሰለው እንጂ ከእርሱ እንደ ተወለደ አላመነም። እውነቱንም ትነግረኝ ዘንድ እነሆ እኔ ወደ አንተ መጣሁ። እኔም ሄኖክ፣ እግዚአብሔር በምድር ላይ እንግዳ ነገር ይሰራል፣ ቀድሞም በራእይ አይቼ ነግሬህ ነበረ። በአባቴ በያሬድ ዘመን ጥቂቶች ከላይ ከሰማይ የጌታን ቃል ሰጥተው ወረዱ ብዬ ተናገርኩ። እነሆ ኃጢአትንም ይሰራሉ፣ ሕጉንም ያፈርሳሉ፣ ከሴቶቹም ጋር አንድ ሆኑ፣ ከእነርሱም ጋር ኃጢአት ሰሩ፣ ለራሳቸው ሚስቶችን አግብተው ልጆችንም ወለዱ። በዚህም ዓለም ሁሉ ጽኑ ጥፋት ይሆናል፣ ጥፋት ያለበት ውሃም ይወርዳል፣
تلاقوم تفات لان دامتي قويات لنان تيتولد الله چون ايه لج بزي حالن بچاوني قراد سوستم لجوج كسوغارا كماي ايه يدنالو بزي حالن يالو سو هلو بموت گيزي رسون نازرو بچا يدنالو لجوجم سگاوين انجي منفساين يالونو غزوف سووچن يولدالو سنو مقصفتم بزي حالن يدرسال مدرم كاتيات هلو تنس عالج اهونم يه يتولد اللتلج باونات يرسو لجند هنا لرجه للاميه نگرو السوكة افات يميقر يوالنا سمون نوح بلو لهت رو برسو زمن بزي حالم تج ارس زند كالات بدل هلونا كهاتياتم هلو يتنسا ودزي حالم كمتمت اعتفات چونا السويدن اللو كزيه بوهالا بزي حالم اسكدمو كتسعفو كتفتس امو هاتيات يلك يميبلت قفي الدرقال لنا ملاكت يوكوات شون ميستروش اوكاد لهنا ارسو اقزابيهر قلتو اللي نيال لنا بسماي ساليدا لا يتسعفون هولو انبو هقون ينمي تبك تولد اسكي نسادرس عندو تولد كاليلاو تولد ديلك عبلتو يبدل لنا بالنسو يتسعفون ايو بوهالاقن بدل تتعفال لج هاتياتم بزي حالم كسو ترقال لج بقون نقر هولو برسو همتك كيمتال اهونم لجي هيده للجه للاميه يهي تولدو لج باونتي يرسو لجنده هنا نگرو يهم وشتي اللبتم ما تو سالام ياباتو يهي نوكن نگر بسما جيزي ميسترون هولو قدس اولتال لنا نگرون سمتو تملسا تملسوهم لجون بايو جيزي كتفاتو هولو عدنو مدرن دس ياسنياتال لنا يزيان لجسم نو حالو نو يهنن كفل يزعفو اندما تو سالا هولو يبيت سبوانا خونو باللبت كيزي يمسلال لك ما توسالا اندا درقوم هنوكن اندا غنيونا اندا ناقرو ياتتال نوه يهنن تاريك يزعفو كتفاتوها بفيت سيون بزو زرزر قدوشم تكاتو بتال يزي كفل تقامي ملكت بمراف سلسا سبات قطر خولت تلاي مركب يتسرى مهونون يميات تتبتنو منالباتم نوه يهنن صوف يزعفو نجوچو كارسو غارا وده مركبو غبتو عبروت اندي نورو لما سامن يمسلال نوح كاهم بفيت انديه عينت مركب عيتو سلام مايوك سم لماوت آتم قواني تشجري يمسلال فزي كفل انده من الردو يالتلم مده قصة بحاريات يهوالا تاريكن منورون نو بمراف سلسام مست كفل عنده لأ قطر عنده لأي مريت مكر دروان يقلس انا قويتو دقمو سلساسابات عصر عندلاي فلو هاوش ودكس قاس زانت اندتك ايارو يغلزال يه ها قلالس چارلس هوب قد The Paths of He Paul بميلو مزعفو لاي كمريتو جي بهونا حايل يمريت والتاو جي زاننوكو بميفتر كفتنيا يبرودو مقلت بميمتا كاس كمتاو ملامت غار اسمامال نزي كهونا بزي جيزي يسمين والتا كرمو كنبربت هون ودال لبت بوتا تقايرو المالتنو بمراف سلسامست قطر سوستلاي نوح مريت اندك اووسجنا اندتنا اووتج بزيهم اندتنا ناقات اصفال بتجماريم يقلت براتنا يدنير شتا بمرلاي متايتونم يمياسا يسيون منالبات بسلسامست قطر سباتلاي بتقلزو يبرت سرا مكنيات ليهوني شلال يبرت سراوچنا مساريوچن بنوه جزي بكفتن يهونيتا سايقنا وونا يقرم بنزيو راتوش نوح مدر اندازن بلج تفاتوام اندك الربعية نقرون انستو اسكا مدر دارتشا درس يده هدو باياتو هنوك فيت شوه نوهم بمياسا زنك عال سوست قزي سماين عالو بزي هالمي ميسر رو سرا مندن دنهونا نقرين عالو اندي مدر لتفات قربا لجنا تنواوت عال لجنا انهوكو سواقارا انيت افاي هون عالو بزيهم جزي بزيه عالم تالاك خوكات هنا كسمايم قال تسمى بمقباري ودقو عاياتي هينوكم وداني متوبات اقابيك ومن اندي يمياسا الزن فسوم لك سولة من تالاك سالي هالي تفاتاتشو يهون زن بزيه عالم بمينورو سووش لاي كمالاكت جيتا فيت تزاز ودالي يمالاكتن ميستر هلو سايتانات يميساروتنم قف هلو يتصوروا سرانم هلو مارت يميا مارتو يسووشن سرا هلو يقلماتنم ميستر بزيها لم تعوت يمي سرو سووشن سرانم استرم روالنا اقزيابير في التزاز ودع علي
نسو باستمرو كمريتو تبيا برت انديت جينا بر نسوم يمياس جنيا شوم مريت كرمون داتا جنيا برسوام يتشومو سمازيا كمريت انداتا جنيا نرسو باستمرو ارساسم كمريتاي جنيا بر ايرس بمدر لاي اسكي انديت جينا بر كزيم بوالا اياتي هينوك بجويزو انا سان سلزي بزيام لم سلتاززو هكت يمالك تنجيتا تيجوار لهنا هيدالي سلسروت بدلاتشو فرداتشوم تفسم باتشو بفيتيم ايقوترم مالي مدر اندت افا بسوام يمينو رسووش اندت افو اوغو يتصورون حاتيات لسووش استمروالنا النسوم يتفرد باتشوناتشونا لزلالم مملس ايهون اللاتشوم اسراولت كتصورو كزي نقفا انت نسوه اندهونك چرم اندهونك يمالك تجيتا اوكوالنا انت لجيه همكرا لانتا يدلم بقدوسان مكاكل سمهن عزنو بزيهم عالم مكالو سووش لجيتو ملاك تيتبقوهال لمنغست لبزو مسغانام ليهون لجيهن بونت عزنو كالجيهم يقدوساننا يساركان مغنيه ولدال لزلالمون قطرين لاتشوم كزيهم بوهالا ودزي عالم انديمتو بزي عالم بمينورو سووش هلو فرد تفات ليهون بمرلا يالا يوهاونن بوتا هلو يكفتو زند يتزقاج لمكسفت يتعززو ملاكتن عسايين يملاكت جيتام النزياء ملاكتوش بوهو سرا تشومو علونا لتزاز يوتو ملاكتوشن اجاتشون اندايانسو يعززاتشون نديت أبكم عززة كهينوكم فيت وطو بالنزياء موراتوش يكزابير قالو داني متا نوح الدل فانتا انهو داني درسة يهو نور نكفايلي اللبت يكأننا نغرنا فكر ياللبت الدلنو آلي عهونم ملاكت انجتو اتشن يامتو يامتو الله ملاكتو لزي اسرابو توغزي اجنج اني مركبن اتبقاتالو كمركب واتا هيوتي اللو زرتوان الله يه عالم بادوان اندهكر بموتو متكيهون لجهنم لزلالم بفيتواز انو الله كانتا غارا يمينورو لجو اتشنم بزي عالم عبزالو بملاكتم جيتاسم يامنا سوم بزيهو عالمي بزال يكبرال غفني استماروت النزيا كوبلاوش ملاكت يبر نيويورك يايرنا يبرت يناسم تراروش بالوبت بمقراب آياتي هينوك قدمو باسايين بمتند بزياش بغانم يغزوات جوال تالاك مكرا ياللبات يوهاوشم متاوك ياللبات ياتشن غانم ايوهات يهو لوكتر رغبوهالا كزي كساتو نتبتاب يتنسا كمياو كاتشوم هكت يتنسا بزيا بوتا يدن شتا تغني كنزيا موهاوش غارا اندوانا سون ياساتو دكيك سيت ياللوبات ياتشم غانم بزياج مدربتاج تنددالج بزيا عالم ياللو سووچم ياساتو اتشو انزا دكيك سيت عمازيان كميكون ننوبت بوتا ود اسات فساشوش شلقوش يفسالو نزي موهاوش بنزيا ورات ለነገስታቱ ለጻኑም ሰዎች ተከበሩም ሰዎች በዚህ ዓለም ለሚኖሩም ሰዎች ለመስጋና ለነፍስ ድህነት ለሰዎችም ፍርድ ይሆናል የመላእክት ጌታን ክደውታልና በስጋቸው ይፈረድባቸው ዘንድ ልቦናቸው ዋዛ ነገርን ይመላል በቀኑ ሁሉ የሚደረገባቸው መከራውን ያያሉ በስሙም አያምኑ ስጋቸው ብዙ ጊዜ በተቃጠለ መጠን ለዘላለም መንፈሳቸው ክፉኛ ይለዋወጥባቸዋል በመላእክት ጌታ ፊት ዋዛ ፈሳዛ የሚናገር የለምና በስጋቸው በሚሰሩት ዋዛ ነገር ያምናሉና የእግዚአብሔርን መንፈስ ቅዱስ ይክዳሉና በነፍሳቸው ይለዋወጥባቸዋል ነዛ አማጽያን ደቂቀ ሴቱ በተፈረደባቸው ጊዜ የውሃዎች ሙቀት ወዲያው ይለወጣልና ነዚያ ውሃዎች በዚያ ወራት መለወጥ አላጩ መላእክት የጥፋቱሃን ማየ አይህን ካወጡ በኋላ የምንጮቹ ውሃ ተለውጦ እንደገና ይቀዘቅዛል እነዚያ መቻያ የሚሆኑ ውሃዎች ቢመለሱ ለደቂቃ ሴት ሰውነት ድህነት ባይመለሱ ለስጋቸው ሞትናቸውና ደቂቃ ሴት የሚኮነኑባቸው ይች መከራ ለነገስታት ይችን ዓለም ለሚገዟትም ጽኑአን ሁሉ የኃጢአታቸው ምስክርናት ብሎ ቅዱስ ሚካኤል ሲናገር ሰማሁት ነዚያው ሃዎች
تلوتو لنغستات سونت مدانيا لسونتا جوم سيس مدانيا هونال النسو جن عيوم عام نومم وهاو تشوم تاك ايرو لزلالمو يمين الدسات انديونو باتشو عيتو عام نوم كزيم بوالا عياتي هينوك يتسطوت النغرو تشولو يازي يمستراتو لو مفجال لبت بمسعف صفو ستن عبروم ليلوش مقلتوش يالو بت مسعفن مسعف صفو عند أدركو ستن يالت